مشينا بالانترنت وصلتنا السلعه عادي. عندك ثقه فيها؟ عندنا فيها ثقه طبعا. طبعا الانترنت سي با انكور مازال ما دخلتش في الثقافه مازال. اذا مثلا ما عندك لو كان تشري باغ انترنت عندك كونفونس ديجا باش تشري باغ انترنت في الوالد؟ سي با كيستيون كونفونس سي اون كولتور مازال ما دخلناش في هذيك سي نوفو بور نو. Alors pour la confiance stala ou d'il, j'ai fait un temps quand même. Mais on n'a pas, qui veut dire que les achats par internet, c'est de bouche à l'oreille, en batoulé, en diaw, bonne publicité, voilà.